بالتصديق والإيمان. والصلاة والسلام على الرسول المسدد المصطفى الأمجد المحمود الأحمد أبي القاسم محمد. ثم الصلاة والسلام على ابن عمه ووزيره ووصيه وخليفته وصاحب لوائه علي بن أبي طالب، غالب على كل غالب، مطلوب كل طالب، إمام المشارق والمغارب، ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد وقوله الحق. بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. پور جربے انو حقیری طرف جو تمام نماز گزارانو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام، بہ حکم خدا و رسول و امام، تقویٰ الٰہی پیشہ تو کنے حکم یرش پر تو من گناہگار ذات و نیانوتن مومن مومناتو خدمت مجاو شچرم اس کہ پروردگار سے دار فنا جو دار بقا وار رخصت بکو جو یربے تقویٰ الٰہی پیشہ تو نصیب تھوت۔ کتھیت انسان تقویٰ جو بغیر انسان جیگ حیثیتک نوش۔ اور اش تقویٰ بالاترین کہ وظیفہ کھن مومنیں کہ تقویٰ کر پور جو زیادہ لازم ان۔ او موضوع سے کھن متر اش مطرح تو کوشش تھیمس۔ کتھیت تو ایک ہن عبادت اور ایک عبادت کھن عبادت ساز۔ ایک صرف عبادت میں، ایک عبادت ساز ہن۔ اش بحث ایسے تھونس کہ عبادت ساز یعنی عبادت سنے ہے فیکٹری نوم۔ روزہ دار کیو سنن، نمازی کو سنن، کہ دیشی جو نمازی بس کی بجا، حاجی بس کی بجا بجنن۔ عبادت کے ہن کیس عبادت گزار مجا اضافہ تھرین۔ انسے خدمتر چگت ہوگن، لیکن عجیب انے ہن کہ چونی عباداتی، خیر خدائی عبادت چونی بین لیکن نسبتاً بس تھونس، لیکن اصل کہ عبادت ساز ہن، اس وجہ سے توجہ نوش۔ اور سورہ کا عجیب کھن، سورہ آل عمران۔ عمران کون ہن سلیل ہن؟ آل عمران مولائے کائنات مالے نوم ہن۔ اور نے آیت کا عجیب کھن 110، 110 یعنی علی۔ عین لام یے گٹی تھی گا تو 110 میں۔ سورہ نوم عمران ہن، آیت 110 ہن، یعنی علی ہن۔ یعنی انو اندازہ تھے کہ آل عمران کی ذکر ہے۔ آل عمران، آل محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انے دناتر ویوکی اصل ہدف گا اشکے ذکر تھموس انے۔ جگران کنتم۔ کنتم منی سو۔ خداس مخاطب تھینا کری کنتم سو۔ خیر امۃ، خیر امۃ، سو بہترین امت ہنت۔ آن کم گھرٹے ہیر وو تا آخر ان کھوسے ٹیران، خداس مخاطب کھوسو ساتن۔ صرف خیر امۃ تھیران کہ اخرجت للناس۔ کہ سو خیر امت ہنت نا، سو اکو کار نہ وتنت۔ جگو کار پیدا بیگنت۔ جگو کار تو خداس ولے ہن۔ ان خاص ہے۔ تو جگو جگ تھون۔ تأمرون بالمعروف۔ امر بالمعروف تھیات۔ وتنہون عن المنکر۔ اور منکرات جو رٹھات۔ وتؤمنون باللہ، در حال کہ سو عقیدہ مجا اہل ایمان بات۔ ایمان نہ بے اگر ہو تھی تو نمو تے دشی کٹوائی ہو تھا، حق کٹوائی ہو نہ تھا، حق کوہن ہو سوار ہو تھا، علی حق والحق مع علی۔ انشتن مسئلہ ہیروت وجہ تن انو واتو انو کنتم خیر امۃ، سو پور جو بہتر امت ہن، بہترین امت ہن، انی سو کئی ہن؟ اہل سنتی روایات ارگا، شیعہ روایات ارگا سوٹا رستم۔ کاش انو موضوع انتہائی وسیع ہن، لیکن ان کم وقت مجا بس انو رہ تھک دیمون، مس اشارہ اشارہ مجا سوٹ ذکر تھم۔ خیر امت پیغمبر امت ہن۔ انا تو للہنا تمام امت جو افضل ترین امت کھوسے ہن؟ پیغمبر۔ نے پیغمبر امتی ایک بیجس تو خیر اتھونا نن 73 ترنگ بیئن۔ پارٹی 73 فرقوں مجا تقسیم بیئن۔ اور خدا شکران، وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعُوا السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ۔ ان 73 جو صرف ایک ناجی ہن، باقی ناجی نوش۔ اصل حقیقی دین ان 73 جو ایک۔ تنے سے بحث بس نہ تھونس کوسے ٹھیک ہے۔ ہر منوجوس تومے ٹھیک کلی ہن۔ بس ایک معمہ کھن حل تھو ہن۔ چوک کر کھڑا بیگا تو 73 گاڑی کھڑا ہن، پورس مشو شیشار لکھی گن جنت، کنڈکٹر سے گا واو تھن جنت، جنت، خدا سرا ننی پوری گاڑی بجن، نہ بجن شوا، ایک گاڑی ایک جنت بجن، اے اٹھ رہے بجا۔ یعنی اسے معمہ ہن۔ نن کلی تھوک ضرورت ہے کہ نوش؟ تھے نوش تے رس تھا جنگ تھوک ضرورت نوش۔ مس میں ہن تھے سے دلیل جکھن اے چگت ہوئن۔ ہر ایک سو تم دلیل چگت ہوت۔ کیسے دلیل پاکی بھی اوور، برہان اور دلیل پاکی اوور تو جو تو نن کلک نوش کہ مس ایک مخالفت چگت نہ تو نس۔ آخر میں ایک عقیدہ کر ہنوس تو اے عقیدہ دلائل قرآن اور سنت جو۔ ان امت تو پیغمبر ہیں، لیکن پیغمبر امت 73 فرقہ اور تبدیل من 73 فرقوں جو کو فرقہ ہن کہ اصل امتی ہن، وگرنہ پیغمبر 73 تو بگنا بنا نینو تو ایک عقیدہ کھن، پیغمبر ایک عقیدہ ہن، اینو امتیو کے ایک عقیدہ بو کے واجہ، 73 عقیدہ نوش۔ تو ایک عقیدہ بس رونس کے او عقیدہ صحیح ہن۔ کہ بے پیغمبر سیران خیر، کنتم خیر امۃ، کنتم خیر، سو بہترین امت ہن۔ کنتم خیر امۃ، سو بہترین امت ہنت۔ ہم انت، پیغمبر سران، و شیعتک یا علی۔ اے علی، اے خیر امت ہن نا، تو گا تھئی شیعہ ہن۔ یعنی علی پیروکاری ہن، ولایتی کہ ہن، علی ولی اللہ تھے نہیں ہن۔ انے اسے تفاسیر مجا لکھی تھی ہن۔ لیکن اہل سنت سے لکھی ہے۔ اہل سنت تفسیر طبری اور سورہ بینہ آیت نمبر 27 کھری تفسیر مجا حاکم نیشاپوری، المستدرک، جلد نمبر 3، صفحہ نمبر 128، سیوطی، در المنثور، جلد نمبر 6، صفحہ نمبر 329، مختلف مجا جگران هم أنت يا علي وشيعتك۔ انیس گانو رہین کہ خیر البریہ گا تو گا صحیح شیعہ ہنت اور خیر امت گا تو گا صحیح شیعہ ہنت۔ انے اہل سنت ایک کتاب نو، سینکڑوں کتاب اسٹ سند ساتھ، ریسے لکیر اور کتاب حوالہ ساتھ سٹ عرض تھیک بونس۔ بس آن لیل بی کہ خیر امت کئی ہن؟ کئی مولائے کائنات ولایت چ ایمان چپین، اہل بیت منن۔ پیغمبر گر سے آل ساتھ منسلک ہن۔ قرآن أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر ساتھ منسلک ہن۔ أطيعوا الله لا إله إلا الله تھینن، وأطيعوا الرسول اور محمد رسول اللہ تھینن، وأولي الأمر منكم علي ولي الله۔ ترے حکم خدا سلوک ہے، ان ترے پوری معنی تھین، اے ہن مومن۔ اور اے مومنی کے ہن خیر امت، بہترین امت ہن۔ اور اینو بہترین امت خالی چک بتنوش نا، جیک وجہ گی ہن۔ آخر اس جیک تھین تو مولائے کائنات سے جیک رن، خير أمة من يأمر بالمعروف ونهى عن المنكر۔ خیر امت ایسو کار بین، خیر البریہ اے مکار بین کو مکار نس، ایک کمک تھین۔ اگر اے نوش تو اے امتو مجا نگے شامل نوش۔ عملاً شامل نوش، عقیدتاً شامل بے بین۔ لیکن عملی ولایت جو خارج ہن کہ اے جگ خیر امت ہن کیس امر بالمعروف تھینا، نہی از منکر تھینا۔ یک مطلب نیک قوم وار دعوت دینن اور کھچ قوم ٹائے جو رٹھینن۔ یعنی عبادت عبادت نوش نے، عبادت ساز ہن۔ انس عبادتی سنن، انس نمازی سنن، ان نمازی، حاجی، خمس ادا تھن، تمام عباداتو کے فیکٹری نم ہن امر بالمعروف نہی از منکر۔ ایک مت جملہ کم۔ 12:15 بجے بین انے کے بعد سوال تھا نا ذہن نشپیا۔ کت یہ تو انمکر 11، 52، 53، 53 کے ہن زوال میں۔ کہ یائن نن ٹائم اور ایسے کر انک، بلکہ اگر 12 بجے شروع تھی تو اترک بنت۔ کتھے تو 53 بن، 5 منٹ مشو کے بعد زوال پھش بن۔ لیکن پھر بھی اگر بس سوا تین اس تاکہ بر وقت کے یعنی نماز کے بہت بر وقت سو مجھے کے مجھے، لیکن عجیب انہ ہن کہ انہ تکلیف تھے لکھی وہ اصل جمعہ فلسفہ کے نو خطبہ ہن اور خطبہ جک نوتے اور فارغ بھی تو یہ بات بے پوچھنے شک بھی تو انہ انتہائی درد ہن۔ سو دس بس تو گزارش ہن کہ ہن بر وقت تم 12:15 جو یر بکی آن حاضر بھی تو، اچانک گا حاضر بھی تو شروع بھی تو انشاءاللہ تعالیٰ ایک پیغام اٹھ جے۔ آئنسٹائن نہ مور ہیر والا کے تے ان مس، ان آیا کم تشریح تھی انس۔ کہ خیر امت کو ہن؟ یا علی تو گا تھئی شیعان۔ سنی کتاب ارگا، شیعہ کتاب ارگا۔ اور ایک حدیث ہے عجیب ہے، إن الله ليبغض المؤمن الضعيف، پروردگار سے کمزور مومن جو نفرت ہے۔ توجہ تھا نمورٹ، پروردگار سے کمزور مومن جو نفرت ہے۔ کمزور اٹ خداس خوش نہ تھن۔ خداس بہادر اٹ خوش تھن۔ نڈر منور اٹ خوش تھن۔ کو شدل جو بجئی، کو تات جو بجئی، کو دشمن جو بجئی، صحنہ خالی تھے۔ یونے سوری پھت نہ تھے، روالے شجوٹ پھت نہ تھے، سوری نماز بین تو شجوٹر بھئی، یونے اگر شجوٹر نماز بین تو سوری بھئی۔ اچھا کگا کمزور انسان نہ بو کی وجہ تم عبادات کر، یعنی چیز اس رکاوٹ نہ تو، تکلیف نہ تو۔ ہاں، بس مجبور بیمار تم دشر۔ بہانہ تراشی۔ لیکن ان کمزور معنی متک تھن، کنڈا نے پوری کمزوری ہن، لیکن اصل کمزوری ان جگہ تھن۔ ان اللہ لیبغض المؤمن الضعیف۔ خداس کمزور مومنت پسند نہ تھین۔ سوال، مولا، کمزور مومن کون؟ کہ جو خداس نفرت تھین، صرف پسند نہ تھین، نفرت گہ تھین۔ بغض، لیبغض یعنی بغض شپین، دشمنی شپین، نفرت شپین۔ پروردگارا، او کون تھی؟ الذی، ایران، انتقاد معصوم سے جگران۔ الذی لا ینہی عن المنکر۔ شراب فروشی ہن، چرس فروشی ہن، تمام فحاشیت موجود ہن۔ ہر بدکار کومک بین پاشنن۔ اشی شئی کن کوٹو تھے بینن۔ اے جگ کمزور ہن اور کمزور جو خداس نفرت ہن۔ کمزور نہ بن تو کھلا بے اظہار تھن نا، اظہار تھن بیجین ہن۔ کمزور ہن۔ مومن کمزور نہ بن۔ مومن طاقتور ہن۔ المؤمن کالجبل الراسخ، مومن ایک محکم پہاڑ کے شری ہن۔ لا یحرکہ العواصف، طوفان اس مومن لنگ جیک چٹان لنگ نہ تھرین نہ ہے تے مومن گا انی طوفان اچ کے ہن متاثر نہ بن، روش کھڑا بن ہر طوفان مقابلہ۔ او مومن ہن۔ نن ہر برائے پش میں نوش پتے۔ الگا انو علاقہ تو پتے ہر مومن اگر دنا تے کونا کر گئے ایک مومن کھن تو میں ہن۔ او سے تکلیف بیت مت تکلیف بین۔ او غلط پونجر کو مت تکلیف کوا جی، بے پور تکلیف کوا جی اور صرف تکلیف تے بیت مش حرکتر ویکن۔ جن اسی لشٹا کر قیامت شک نماز نوش، حج نوش، روزہ نوش، خدای عمل نامہ پر لنگ نہ تھے، تھے سو اے نہ تھن، اے نوٹ کن تھانت تھے، اے رے اعتراض نہ تھینت، گوٹر چگا نہ وتن، وینو آخری شرائط کے ہنے، شرائط مطابق سو عمل نہ تھینت، لہذا بے نمازی گا سو مجا جگ فرق نوش۔ شرابی گا سو مجا جگ فرق نوش، شراب رٹا گتا۔ منشیات کے فروشی کا تھن اینٹ ایسے ہتن لمینگے نہ تا۔ نہ لمینگے نہ سوگر اینو مجا فرق کی نوش۔ مسئی اعمالی کت تھی نوش، ختم تھی نوش، اینو شریع کے سٹ لشٹا کے حشر مجا سوجو حساب کتاب بھائی۔ اللہ بلا تھو کہ نو اللہ کر منو نہ بو تو۔ معاشرت تباہی وار بجن۔ اور پیغمبر سے یہ گرن کونڈا تمام عباداتی لالے قطران لجی فی البحر اور امر بالمعروف نہی عن منکر سمندر ہن۔ سمندر گا لالے قطرہ مجا کچاک فرق ہن، امر بالمعروف نہی عن منکر گا تمام عبادات مجا کچاک فرق ہن۔ نماز تھونس لیکن ایسے اللہ بلا تو تیار نش۔ انو موضوع کمک ہن وسیع ہن، لیکن مس فوراً واتو اقسام چگت ہن۔ کاش قلم کاغذ سوز ہمیشہ رامس گنے گے تو اشن نوبت کی نواش کہ ان چیز نوٹ تھا ست۔ جے کم تن مس باہر کے پروردگارا تو گواہ بو، مس روجا گانوس، فریاد تو جا بجموس۔ کینو نوان کیس دوبین تو نوٹ حق ہن، کیس وان سب کچھ ہن قلم یاروک بینن۔ ایسے باوجود اگر نو علم سمٹو کے وسائل نہ گنی وانن، تو نو علم ساتھ دوستی نوش۔ جب علم ساتھ دوستی نوش تو باب العلم ساتھ گنی نو جو کہ دوستی اگ نوش۔ کسے پہلا دارہ رکی فعل ہن تو نے موٹو دارو کھیت بجے، باب العلم کھیت بجے، ممکن ہے کہ نوش۔ مولا علی تو عالم ہن ایسے کائی افضل ہن، پور جو اجے ایسے کائی ہن، سلونی سلونی دعوات ہن۔ زمین پون جو آسمان پون مس مس سویم، یعنی ما کا جانو من۔ اگر علم لانگ تھی گا تو مولا کائنات جے کی وجہ چھ ان مقام روشدن کے علم لدنی مالک ہن پروردگار، پروردگار انو ولی۔ لہذا انو بار بار جوانو چگت ہم پڑھا لکھا چگت ہم کرے گا ودت تو الو جر ولا نشیدلو ہن لکھو کہ حد سے نہ لکھن۔ ال موبائل تو سوگو چننا لا ایک موبائل کلپ اچھنے در دیگت تو او کلپ سے جگ تھئی جگ جگٹ ایک مون ہیر ودت تو سو تبلیغ شامل بات۔ اس کا ہم یو چلان بار بار ذکر ہے تھم۔ لیکن سوس گا شاید مکمل طور سے قسم کھینت پس نہ ولوم ڈھیرے، اور مس گا قسم کھینت کہ پھت نہ تمس۔ میں جیلا نیسم، مس گا پھتوک نش۔ کچا تنگ مارا تو با، مس روجا بوجم۔ آخر او وئی گا تھک بوجا، تھک بوجا گو تو بٹر گا شون وین نہ لاتا۔ تو اچانک تو اگر اسے حیثیت نش تو کرے نہ کرے جیک نہ جیک بھائی۔ خدا سے۔ آنی سنگ خیر امت، خیر امت میں ہنس۔ یہ کہ کائی خیر امت ہنس، کتے بس امر بالمعروف، نہی از منکر تھن، اے مولا علی سے کرن کہ الذي ينهى عن المنكر، اور نے کمزور منوی جو خدا سے نفرت تھن، کمزور کو ہن؟ الذي لا ينهى عن المنكر، کوس منکرات نہ رٹھے او کمزور ہن، اور کمزور جو خدا سے نفرت تھن، اور خدا سے کوس نفرت تھن، مومن نوش۔ جب مومن نہ بیگا تو جیک پت۔ یہ واسطے ننی منکرات جو رٹھوکین۔ منکرات ایک قسم اس جگہ تھم۔ اور ایک منکر کے دو موری بس اس وقت تمام، وقت زمان ختم بھائی۔ منکرات وہ قسم کچا ہے۔ یعنی پورا نوٹ کی چیز ہے یار۔ پورا نوٹ کی چیز ہے۔ اقسام منکرات۔ وات قسم جگہ تھم۔ پہلا ہن منکر اعتقادی۔ یہ ہن منکر اعتقادی۔ جیسے مثال مشرک کافر۔ انبو منکر اعتقادی۔ تن انو ساتھ کا مقابلہ تو تھوئی نا، لٹک عالم اسلام ہے، بس مشرکو ساتھ، کافرو ساتھ، اسے بے مد مقابلہ نس۔ امر بالمعروف تھوکن، نہی از منکر تھوکن، لیکن خدا ستن اعتقاد کٹ علم مواجن، اور لوشٹا کو سانو خدای بود ہن ایک نش تھیرے گو تو تس ایک ہن تھیرے کلی بات ہے۔ دلیل تو کچھ بوت نا، عقلی، نقلی دلیل بوت نا۔ تو معرفت اول الدین، معرفتہ پہلا، یہ دین آغاز ہے کہ خدای معرفت جو شروع بن، خدا سوئی۔ تو کہ دلیل بوت، برہان بوت۔ کوکس اگر مر تھو تو ایسے دلیل دے، ہیر ور رہے۔ پہلا ہن منکر اعتقادی۔ منکر اعتقادی یاد تھا۔ شرک و کفر مقابلہ۔ تن سے بعض بستون کھے تھے بس ننو مقابلہ تھون کھے بون خدا شناسی جیگہ کھن انے سٹ ارستون۔ بس تن اچ صرف سٹ ونو گردم لوشٹا کنے انشاءاللہ نے بحث جاری بھئی۔ دوسرا منکر عبادی، دوسرا قسم۔ منکر عبادی، یعنی نماز، روزہ، حج، منکر نہ تھن۔ روگا منکرات ین تن اے، بس نمازیو کٹا، نماز نہ تھن، نماز تہ تھوکن۔ اوکے، اینوٹ نہیں تھوکن کیس، انی چیز جو دور ہن۔ تین، منکر اخلاقی، تن جیک زل اسے نے، ماشاءاللہ اسے رسم جا اسے سپریم کونسل سے منشیات، اخلاقیات اور یعنی پورے فحشیات والا یعنی منکرات ہی ہن۔ ایک ہن منکر اخلاقی غیبت کے اندر ہو اور اسے علاقہ رہنے بودی ہن۔ سامنا السلام علیکم مرک بود فرق شدلا کسی نے جگہ ہے۔ واقعا انو غیبت مردہ روی موت کو برابر قرآن سرے ہو۔ برسے نے مت فائدہ جے کھن غیبت کو سے بین نا، اے خوش باشوا نہ بجا۔ کیسے غیبت بین او سے گناہ خش بین، گناہ۔ اور اے گناہ واپس او غیبت تھے، او سے اعمال نامہ وال۔ اور نہ سے ثوابی کو کیسے غیبت بین نہ سے اعمال نامہ لکھی جن قیامت شک پور چرچ بھی حیران بے کرے موبائل سے ہر نے واک تحریک پورو خالی تھن۔ فولڈر ارو جے گنوش، جے تھی اسو، اے غیبت تھوک موکار، ایک ایک تھے ثواب پاٹو کون، نی گناہ یعنی تو بس نہ تھی اسو، نن قتل کہن، نن چوری کہن، نن مسئلہ کہن، پارو اے تو بت۔ روکن نو غیبت۔ انے ہن منکر اخلاقی۔ بدگمانی۔ تہمت، غیبت، انے چیزی، انے جو بے رٹھوکن، معاشرہ رٹھوکن۔ کم از کم اچاک تو تھوک بون استن اے شرائط پھتو چکتم کہ ہن بے بون لڑ رہا کہ دیشر غیبت بے نال۔ اچھا، اچھا، ہائی تھو جاوتو، یا علی، یا علی، یا علی، یا علی، جیک بھی۔ بوٹ بنا مسوس کراٹو چرٹ تھو۔ تو کیا تھیو تھیرے تو انرا؟ چرٹ تھیو نہیں، کیا تھیو تو مولا اکرانو۔ تو بس چرٹ چک تو نہ تھیو۔ انی چک بنوانا۔ تو جیک بین، فلاں دیشر سلمان فارسی غیبت بیش، تُس رٹھو کہ نہ رٹھے گا، ہن گا نہ بے، چپ تو بیٹھو، ایسے وجہ او کراٹو خدا سنگو نان تو چرٹو۔ مولا علی سے رنگ۔ یعنی جیک بین نا مسائل، جیک کچھ بین نا، جیک نہ جیک بین۔ اچھا، منکر اقتصادی چوتھا قسم، یعنی منکراتو بیس مقابلہ تو کنس۔ منکر اقتصادی جیک ہن، سود، ربا، خدا سا جنگ لڑا۔ 700 مرتبہ، یا اللہ، جوف کعبار فعل حرام تو گچا خطرناک ہن، یعنی ربا اور سود کے خان جگ سے۔ اگر ٹھس ٹھس سود کھائے گوٹے کر کے گا تو کی، روسے رن میں کزن سے عباس قمی کو مفادی جناب لکھی ہوں۔ عباس قمی سے رن کی مس 4 لپے تھی اس تم کزن آئے، یارو سود خورس۔ دہی چون 4 لپے تھی اس، بس تو دش کر ہو تھی کہ تو لنگ لانگ تھے، گاڑی تیل وک مکر کام بہت لنگ لنگ نہ تھے نا۔ اے تھے وہ بس۔ 4 چونی لپے تھی اس سن دہی۔ 40 دیس نماز شب قضا بھی تھے رہا۔ او اے لقمہ وجہ چ۔ آسان کم نش۔ اچھا، اختلاس، مال مجا، خدعہ، فریب۔ 4 نمبر ہے، 1 نمبر ہن دگا دینا نہیں۔ 7 نمبر ہن مانو، 1 نمبر ہن خدا قسمی کھانا نو، قسم کی تو جو بڑا مسئلہ ہے، ایک پوری بحث کرنا نے، تھمس روپا سے اشارہ تھمس۔ انہن اقتصادی غش، قرآن سے ریگن، یعنی مال دھوکہ دو کی۔ میں واک دیگه تجی پر مش مش ٹائپ ہتے چن چن ای چٹی وی، آلو ای گیٹے گا چا، تا تا گری ہتے تو بیری گری جب تے۔ یعنی اختلاس ہن، غش ہن، دھوکہ ہن، فریب ہن۔ اقتصاد مسائل ہن۔ ناپ تول، ویل للمطففین۔ تم آئی پور سورہ وطن۔ آیات ہن۔ منکرات اقتصادی۔ بس مبارزہ تو کنس۔ ینہون عن المنکر، نہی چک با ایک دش کر نش، خالی نماز توا نش، بد چیز یا۔ اچھا، منکر اجتماعی۔ منکر اجتماعی، اللہ ایک انفرادی ہن، اکی گناہ تھن۔ ایک اجتماعی ہن۔ ایک کشتی رسی کھری، تم سیٹ کھری، اشونو تھک دیوانو تو اجتماعی ہن۔ کتھگا تو نو اشونو تھگا تو وہی پوری کشتی بڑ رہے، نسگت نہ تھے۔ خالی تھے کرسی گیش تو پھت تو نسس تو، اور کوشش تو نہ گا سے بجی۔ لیکن تھے وجہ پوری بج گرک بن۔ اجتماعی قومی کے نہیں، جیسا بدامنی پھیلانا، منشیات، جک چن چن اولاد منشیات عادی تھروک، معاشرہ تباہ و بربادی ور ہروک، فحشیات پھیلا تھروک، رذائل معاشرہ مجا پھیلا تھروک، یعنی اجتماعی ہن۔ کھیل ہن جگو ایمان کے جگو جان اسے۔ جگو نجاست کھیروک۔ تن پور سری ایل چار صفحہ تھی رہی ہنو، نکاسی ہنو۔ اور نجاست خواری گناہ کبیرہ، زنا شیرین گناہ کبیرہ ہن، قتل شیرین گناہ کبیرہ ہن، کہ نجاست کھیروک۔ نکاسی وی چارن۔ کول پر جب کتے ادو چیز کے شفتی ہیں تاکہ کوس نہ پاچو تا، یہ روز تو پاچن نہ رہا۔ ایلر وی ڈائریکٹ سے ٹینکیوٹ ون او سسپینت۔ مسائل ہن، ان چیز کمک توجہ تھو کن، منکرات اجتماعی مقابلہ تھو کن، بس اسے انشاءاللہ انجمن، اسے حیدریہ انجمن، تمام یوتھ کے ملا بے ایک چیز چیک تھے نا، معاملات اور چیک تھے نا، آہستہ آہستہ یعنی پور بس مسر سٹے گردم سے نا گرد بس انشاءاللہ عملی تو کوشش تھو کن اور تھے نا انشاءاللہ۔ 6، منکر سیاسی۔ منکرات سیاسی ہن۔ سیاسی منکر کو ہن؟ رسی کرو ٹھوکن۔ جاسوسی، ششر ہن۔ تیرا آغاز ششر اور کلیس۔ ایک سے ٹھنگ تھے راستن، بڑے بڑے اینو ڈرے نا، آغاز پست چن چن موری ہر مست۔ بجے راستن، بجن تو کا مٹی ہن لگا۔ مس انی موری تو ہرا، ہرا، انی موری ہرا تھا، کی تموس، لکھا تموس۔ لیکن ایک قسم چیز نہ ہر کے بس نہ تھی نہ سے، پھار نہ تھا۔ اکو کام رے تھرو کے کائی، پھرٹے ہرا نہ تھا، این مشکل ہے۔ ظلم، تفرقہ ایجاد تھو۔ نظام بدمین، نظام اک سنی جنتا، مثلاً ایک مش نیک نظام اک سنی دن، مثلاً آنیارو تنظیم سنی دن، یوتھ سنی دن، انجمن سنی دن، تنظیم حیدریہ ہن، نیک قومی تھو کہ جک کجک تھو جا ایک بدگمان تھرے ہو، سیاسی منکر ہن۔ منکرات مجن ایسے نہیں، نہ تھی گا تو بے مومن نوش اور خدا سے شو نفرت ہے۔ مطلب نا کہ خدا سے نفرت ہے نہیں کون؟ نہی عن منکر نہ تھین، ایسے جو خدا نفرت تھین۔ مسے پوری حدیث تُوٹ پڑھے گا۔ ست منکر نظامی۔ نظامی منکر یعنی میدان جو اٹھین۔ لوشٹا کے حملاک بی تو ڈش انٹینا گی مقابلہ تو کیت بے ہن۔ فائبری گا ایگی نی مقابلہ تھین۔ دنیا تے پیسے دے قسم قسم چیز ولن، لیکن تم دفاع خیال نش نہ۔ انا خدا سے نہ پشرف تھیو ننو۔ مجرب نہ ولے نظر مسلم خدای مہربانی کی کنالی ضرورت نش۔ لیکن انے تُوٹ اشارہ کھن۔ ما اگر مُتی دشی کر امام زمانہ ہی بتو تو انے سے دشی مت مُتی جگہ گِنا مسوس۔ لیکن تن مُتی جگہ گِنی گا سو مسائل ہن۔ انو محراب ہن۔ حرب یعنی میدان جنگ ہن۔ آن ایک ولی کی خون گرا بون۔ ایسے کئی مسجد سے نہیں دن محراب ایت شوئیں۔ کہ اگر مسجد ایک بین آل ضرور ایک نبی کے اور ملائکے سری خون ایک قطرے پھتن۔ اے دشے میں مسجد سے نہیں جن، خود بخود مسجد سے نہیں جن۔ یاد چھپیا۔ اور نہ سنی دیرے اگر خون ایک قطرہ جو بغیر سنے گے نا، رے مسجد ضرار سنی جی دائنا۔ میدان جو اٹھوک، لوشٹاک فرض تھے، تُوٹ مسائل بیان۔ تن پاشن کے قسم دھمکی مسائل بیان ہر دنیا تے نقطہ نقطہ اور بین تو سے نہ بینا۔ آیا مس تم دفاع مٹ واجب ہے نا یا نش؟ عاقل ہے نا تھیر بلا۔ کچاک سے دفاع تھو کے سوچ رہا نا تنمو کا۔ کچاک کے دفاعی نظام ہے نا نمو کار کو نوم لرو اگر دئی دہشت گرد داخل بھی ہے۔ اکو ٹریننگ تھے پاس بھی دے، دئی وہی کے داس جو اسپیشل رات کو داخل بھی ہے، سوکچ۔ جے کا نظام جے کا۔ انے منکرات ارگا، سو تم دفاع واجب ہے اور واجب ترک تھے اور رٹھو گئے۔ انا دہشت گردی نش۔ نے دفاع تو ہر ایک واجب ہے، ہر فرد کے واجب ہے۔ کوگا قانون سے نہ تم مرے گے تو چپ تھے بھائی، کہ بھائی میں چپ تھے۔ مس تم دفاع تو تھم نے۔ جن منکرات نظامی، منکر نظامی۔ ست، ایک مت چک تھم منکر خانوادگی۔ منکر خانوادگی جگرا گٹر نظام خراب ہے۔ وقت نہ دین۔ تنخواہ ودی پار یہ گور کڑائی کھیرنے پنو شار پتن۔ جاگ نہ والا، چن چن اولاد سے، ہدی ددر سے پنو شار کھانا اور اس کھار کے مزمان نسٹ، اور لعنتیان مسجد جگہ تک ایک پورا مسجد فرق خطبہ دیگا نسٹ نسٹ۔ خدا سے انتہائی سخت رہن او مالک۔ کوس اڑایا تھے تم پیسے اور تم اولاد، تم جماعت، تم گٹے، فکر مجا نش۔ کمک بلے گٹے لپتھن، باقی اگٹ ہری دش دشر کی کھے، پتھر بے، نیوے گٹر کے ہن دنیا تے موری تھن۔ انو سٹو کرے گا معاف نش والا، کوگا مومن بے نا، تو ساتھ والا گا آئیے، تھے معصوم دیے تھے، ذہن بھری جوت۔ تھے معصوم پشک فرزند کیس، خوراک واجن تغذیہ نش اسے علاقہ تغذیہ کمین۔ لنچ تھے درو لنچ دونس 50 روپے لنچ دے ٹرانو نس رسانی درونو ایک دکانو ایک کچرا کھے اسے معاشرہ تباہ برباد ہن۔ اور ایسے دشر تو سنے خوبصورت سنے ٹفنک سنے ایسے اروی تو شانتو ایسے کھے ایسے تغذیات سے کم فائدہ کا بھائی تھے پیسے کا خواہ مخواہ نہ بجن الٹا بلین ہزاروں خرچ تھانو۔ گوٹٹ خرچ تھوک تیار نش، اولاد خرچ تھوک تیار نش۔ تو مسئلہ وت وجہ رہے تو ہر جگہ دے دوست کے گنے نن کے دے فارغ۔ منکر خانوادگی بگتس غور تھوکن، فکر تھوکن۔ بس آخر یہ منکر اعتقادی مجا اش ایک ذکر تھمس منکر عبادی۔ نماز۔ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ نماز سے فحشات منکرات رٹے نماز سے۔ امام صاحب کرو میں پوچھ سکون نہ دین۔ نماز تھرے بو تھرو۔ نماز تھرے، مولا نماز تھیو نے کون نہ دون۔ تو نسی وضو غلط ہن یا قرات غلط ہن، نماز صحت ٹھکے تھرو۔ نماز صحت صحیح تھرے گو تو ایسے جو بعد آہستہ آہستہ او منکرات جو دور بجا گو۔ کہ انو سجدہ واجارو اش مسجد وا ولا تھمس۔ اب بگسو کٹی بیان مس تم رسد گا مس عرض تمنی، سپریم کونسل ات گا، ادبیات گا، انجمن ات گا، یوتھ ات گا، یوتھ دروجے کے گا، یوتھ انجن، یوتھ صدری گا، یوتھ بڑے بڑے آنے کی، یرشبر اے نان بو کے واجے، انجمن آن بو کے واجے، یرشبر کہن اے، لم تقولون ما لا تفعلون، آپ وہ کیوں کہتے ہو جو خود نہیں کرتے ہو؟ تھے انجمن آن بو، تھے سپریم کونسل آن بو، تھے انجمن صدر، تھے حیدریہ صدر، تھے یوتھ صدر، بلکہ اکین ہے، بلکہ جوانی گنی بہت۔ تاکہ پہلے لیل بھائی کہ انو سے کیا کی تھے، تن دربائی گلا۔ نے ایک ہی بن، ٹرے پولیس ہی ایک بائیک اگر پھل بے اعلان تھنن کہ ڈبل سواری منع ہے، تھے کوس مکن بن اللہ کا، اکی ٹرے پھل بھی میں۔ لہذا کہ اے ذمہ دار ہن، اے ذمہ دار یر بے، اے ذمہ دار ضروری ہن کہ ایس وی تم کردار ادا تو پشروت، نمونہ بوت۔ اور ساتھ ساتھ اگر انے انس امر بالمعروف، بے ان ہنس نا 100 منوج اگر گٹی بے، مت جمار 100 مزید تم رشتہ دار گنی اگر حتل می محنت تے ایک ایک ولگے سے جا، من احیاها فکأنما احیا الناس جمیعا، پوری انسانیت زندہ تھوکے ثواب ایک منوج راہ راستر ولو کی برابر ہے۔ پروردگار آسوٹ۔ انے نماز بارار بس۔ انو شاٹ پن ہن، انو شاٹ پن ہن۔ جو سا کلی بے، شٹ منی کی جو، انے نماز بے پھر تھرے اس جوانی۔ بس خود بخود نماز کم اوہن رنے واپس۔ تو منکرات جو رٹے معروف اٹائے ضرور ولن پروردگارا۔ وقت دامن مجھے گنجائش ختمی، پروردگار مصروف ادیرا مس کہ تارک الصلاۃ کافر ہن، امام سیران کافر عملی ہن۔ تارک الصلاۃ ساتھ گاڑی ہن تو نہ بیا تھیرن، گاڑی ایکسیڈنٹ بھی تو تو گا اے عذاب مبتلا بے۔ تارک الصلاۃ گوٹر ستو تو کمرہ تو نہ سو خدائے عذاب وان۔ تارک الصلاۃ ساتھ کہن ایسے مدد تھی گا تو 70 نبی قتل ہن۔ من اعان لتارک الصلاة فقتل 70 نبیا، اولہ آدم وآخرہ انا۔ ما پیغمبر گہن، اس آدم گہن، 70 نبی قتل، کوس ایک روپیہ کو بے نمازی مدد کیوں تو۔ انے نماز بارار بس کوشش تم اولاد پھدنتا گنی وار چون گھن تو گنی حتر لمی مجاشی پیا۔ انے بے پور گڈی بے شروع تھی سے جا۔ انشاءاللہ انو علاقہ بڑی تبدیلی وائے۔ پروردگارا، اسنوں سے سجدہ، اسلام کے دامن میں بس دو ہی تو چیزیں ہیں، ایک ضرب ید اللہ، ایک سجدہ شبیری۔ پروردگار سے انو سجدہ اہمیت دے اور انو سجدہ ذریعہ پروردگار سے تمام مسائل حل نصیب ہوتا۔ بسم الله الرحمن الرحيم، إنا أعطيناك الكوثر، فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر۔ صدق الله العظيم۔